سلام تعني هبلنا خبركم تخاطاتلتي لسان تجارو زيناتات نايزعلت حيزنا مصينا لنا فرماقن أندي أرشستاتهم سراوي تجراي أيد اللينز بلوسانا كمستوى السنة تحبير جنرال أركان كلتان قالوت حلفتن حد الشموتن شلماتني رخبو كم زلو تجليس مسائلات على مؤم كم زوعن لأخنا يدحنا نتحيلنا بمقالة كم زتها أخان تحبير إثيوبيا كامونا ناي بحري برزة رفاز وخانا يكون حيلي كم زيلا أبي جليس زبلون قالتنا اللونا حجر معنا بزران فلما كنت لنا سبسكرايب مدلوتنا رما لايك شيرون بمقاربة تسابيخونو سناي مكتتال سراوي تجراي أيد اللينز بلوسانا كمستوى السنة تحبيرو أبزح جوان تجراي بكبير كنتات كم تركب سلطان أمريكا حويسون كالت فلتات بوليتيكينياتات نداقلت يركبون دكتور دبرتسيان زمرح وجلح واحد جيتاچو ردا زمرح جزاوي محدار تجراي حتى هزب تجراي كملس سلازي كأل عدليت ممعرايات كجبر وسين الله خيلو مفلاط سيعيبو أب استفلالين كتماتات زلو بيت صحفتات جزاوي من محدار تجراي أب تحت أوزصر كم زو عالمي فلات نزي سيعيبو دما ممزحتي هزب تجراي حواحد سلطان تجراي مليسا مستقوط أصرات الناقلت أزركب كانت خنا بوجنارات كيلو استوها بمتسجن بزحت كم زرنجت أتجلسهم أبي أحمد أب تجراي زلون كنتات مستخال بتسجن ون أقل جزاوي من محدار تجراي خوانن أتجزاوي من محدار تجراي ون كم بحدش يتأش كم زلون زرخونا يحاوري تيرد سلازي دما حواها سراوي تجراي تتقيمو سلطان تجراي تركبو كم زلو بدقفت حواحات يقلص أبقان تسأنحا أتي أب 4 كيلو بزعوات تجراي زقلام زلوجن بتقاراني وكم زخونا مشتراوي في الفلات 4 كيلو حبيرة أزكام زيلون هالو حجي كاو أخيب 4 كيلو استرخب حبريتا كم زحبرو جن قبل على سراوي تجراي زحز نفسانا كم ستوسنا تحبيرو سراوي تجراي اتناي مود أتادجن حزب تجراي كم زخنا زفلات أيوم بوليتيكينياتات تجراي بوجلتات تخففيلون سلطان كبير نحنح أبز قبرو لزلو أبز حجوا حزب تجراي كتأمم من اللي زغ الحيل سراوي تجراي كم زخنا كل زفلت حق أيوم يوخن بار أبز قرب أوان بستفت أرى نجار مالتون سراوي تجراي نوجل حوحات دقيفو نجزياوي من محدار تجراي يفرس اللهم بزبل بزحتو أوامون قاد أمو كم زركب زفلت إيو حج استرخب حبريتا كم زحب راجن سبا سلطان 4 كيلو سراوي تجراي نوجل الحوحات يدقف سلازلهم ملقبو ملعدكم كفتح قبرئينا كبلو أبت أخيبا كم استزاربو تحبيرون كافر فلاتنا استرخب حبريتا كم زحب أبي أحمد سراوي تجراي يدلن كبل أبت زقبار زلو زتجزياوي محدار تجراي كم زقلصان تفليتو على سلازي دما سراوي تجراي نحوحات يدقف إيو الشعبية دما ركب على سلازتوهالن سلطان أبي أحمد حدقا مخانو سلازتأمنالن بوعلى بريتوريا مخنيات بمقبار عدكون خفتح اتناي مجمريات المأبي أحمد كم زخنا كابت أخيب أسترخب حبريتا يرد يوخن بار سراوي تجراي أبي أحمد زهبوت إزاز تقبيل عدكو كفتح ديو أي فتح حزب الحتو جن قدميت سملاس كم زخوان تحبيرون جنرال أركان كلتان كالوت حالفتن حد الشموتن شلماتن يرخبو كم زلو تحبيرو جنرال أركان مسحوحات حدر زخنا كيم كم زلو وزن نجرب كان تخنا كاو حزب تجراي جن بزح دقاف كم زلو ينجر حزب تجراي جنرال أركان كابست أمن لحد قداي جنرال أركان هفتام سلزخنا بعد ما ون زدفع سلزخنا حزب مجلجال كسرح يوزبل كم زخنا مهراتيال أو سلزي دما جنرال أركان نايب على أخول هفت سلزلو أب مسنان كم زي الساتف زرخونا يحبري تيرد كاب زي بتوسخ جنرال أركان مهورن كازرود أنس لزخنا حساباته بحيالات هاجرات مالتون أمريكان حبرة أوروبا وين تقبل نت كم زلوا في الفلات يحبر نزي سعبر ما جنرال أركان بترجعامين أو أمريكا وعزو كم زجبرن استفلالي دبلوماسيا وسرحات كم زسرحن فلات جنرال أركان مس أمريكا زجبر ركبات تخطي ليهون ويدما كال استرجاج حبريتا يهلون جزيون زي فلات وكان تخنا بزح مشتر فلات إنان زبل جنرال أركان أبال دحنات أمريكا مالتون أبال CIA إيونا بلي يركبون سلازي دما جنرال أركان بعلم لا خاون تقبلنا زلوا مهور كم زخنا بزحات اسمعهم على حسب يكونوا اتا مهورات حبيرة إذا كم زيلون هالوا حجي استرخبت كوس حبريتا كم زقلص جنرال أركان كل التخلط حلفتن حدش شماتن شلماتن يرخبوا كم زلوا تحبيرون كفر فلاتنا استرخبوا حبريتا كم زقلصهم ጌታቸው ረዳ ጀነራል ጻርቃንን ጀነራል ወድ ወረደን ጊዜያዊ መምሕዳር ትግራይ በተኸክል ስለዘይ መርሑ ካብ አብይ አሕመድ ከቢድ ወቀሳን ካብ ስልጣን መላይን ከጋጥሞም እዩ ዝብል ተጽቢት እኳ ተነበረ ሕጅግን በተጻራሪው kan ዝኾነ ዝረኸውና ይሓብሬታ ይረዳ በመሰረት እቲ ካብ 4 ኪሎ ዝተረኸበ ሓብሬታ ሰለስቲኦም መራሕቲ ትግራይ ማለት እውን ጌታቸው ረዳ ጀነራል ጻርቃንን ጀነራል ወድ ወረደን أب تجراي كل عاد حسيب زنبرة خوينات كقرب بمقبارهم شلمات ون كم زرلهم أبي أحمد كم زجلت أتفليت أبي أحمد وسيخو سلستيهم رحتت أورنت زهرفو أكلت هزبي العائلة
ትግራይ ናብ ዳግማይ ጦርነት ንኽኣቱ ክሰርሑ እንተጸንሑ ብፍላይ ጀነራል ጻድቃን መንእሰይ ኣብ መንቃሕ ዝተጻወቶ ግደ ዓብይ ከም ዝኾነ ከም ዝገለጸ ተሓቢሩ ስለዚ ድማ ኣብ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ናይ ስልጣን መምዕራያት ክግበር ምዃኑ ዝፍለጥ እኳ እንተኾነ እዞም ሰለስተ መራሕቲ ግን ሕጂ እውን ዝለዓለ ናይ ስልጣን ደረጃ ከም ዝወሃቦም ፍልፍላት 4 ኪሎ ገሊጾም ኢትዮጵያ ካብ ሞናን ናይ ባሕሪ በር ዘትረፋ ዝኾነ ይኹን ሓይሊ ከም ዘየለ አብይ አሕመድ ገሊጹ ብዛዕባ ተጠቃምነት አባይን ቀይሕ ባሕርን ለመውን ብድፍረት ከም ዝካትዑን ከም ዝዛረቡን ዝገለጸ አብይ አሕመድ ኢትዮጵያ ቀይሕ ባሕሪ ካብ መሓዝ ዝዓግተ አካል የለን ክብል ሓሳብ ይሂቡ ኣሎ በዚ መሰረት ድማ ናይ ኢሳያስ ናይ ቀረባ ሰባት ዝኾኑ አካላት ኣብ ጉዳይ እቲ ናይ አብይ ዘረባ ፈጣን መልስታት ይሂቡ ኣለዉ ብፍላይ ጀነራል ጻድቃን ጌታቸው ረዳን ንወዲ ወረደን ኣብ ፓርላማ ቀሪቦ ዘመስገና አብይ ኤርትራን ንምውራር ንዓኦም ሒዙ ከም ዝኸውን ይገልጹ ኣለዉ ስለዚ ድማ ለሙውን ኢትዮጵያ ዓሰብ ንምርካብ ንዓና ክትወረር ትዳር ኣላ ዝብል ስጋኣትን ፕሮፓጋንዳን ብኤርትራውያን ኣበርቲዖም ቀጺሎም ኣለዉ ብፍላይ ምስ ጀነራላት ትግራይ ዝተተሓዘ ኢሎም ዝካትዕሉ ኩናት ጀነራል ጻድቃንን ጌታቸው ረዳን እቲ ሓደ በፖለቲካ ንህዝቢ ትግራይ ኣታሊሉ እቲ ካልእ ድማ በወታደራዊ ኣመኻርነት ንኤርትራ ምስ አብይ አሕመድ ኮይኖም ክወቕዑ እዮም ዝብል ፕሮፓጋንዳ ይገብሩ ኣለዉ ድሕሪ ውዕሊ ፓርላማ ኢትዮጵያ ድማ ነዚ ሓበሬታ ብሰፊሑ ሎሚ ከቃልሑ ጀሚሮም ኣለዉ ብፍላይ ጀነራል ጻድቃን ምስ አብይ ኣለዎ ዝበልዎ ርክብን ኤርትራ ክወርር እዩ ዝብልዎ ሓበሬታን ድማ ካብቲ ዝሓለፈ ጀነራል ጻድቃን ምስ ቢቢሲ ዝነበሮ ጻኒ ናይ ሎሚ ውዕሊ ፓርላማ ኢትዮጵያን ኣተሓሒዞም ሰፊሕ ምድላው ኩናት ካብ መንግስቲ ኤርትራ ከም ዘድሊ እቶም ናይ ኢሳያስ ናይ ቀረባ ሰባት ይገልጹ ኣለዉ ከም ዝፍለጥ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝውላዕ ሓድሽ ኩናት ኣብ ጸጥታ ቀይሕ ባሕርን ዞባ ቀርኒ ኣፍሪካን ከቢድ ሳዕቤናት ከም ዘለዎ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ምግላጾም ይዝከር ምክትል ግዜያዊ ምምሕዳር ትግራይ ዝኾኑ ሌተናል ጀነራል ጻድቃን ኣብ ኣፍሪካ ሪፖርተር ዘውፅዎ ጽሑፍ ትግራይ ዳግማይ ናብ ዓውደ ውግእ ከይትምለስ ዘለዎም ስጋት ዝገለጹ ኮይኖም ኣብ ዝኾነ እዋን ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ኩናት ክውላዕ ይኽእል እዩ ክብሉ ኣንፊታ መንባሮም ይፍለጥ እዩ እቲ ኣብ እዋን ኩናት ትግራይ ኣብ ጎኒ ፌደራል መንግስቲ ብምዃን ግፍዒ ፈጺሙ ዝበልዎ መንግስቲ ኤርትራ ነቲ ኣብ ውሽጢ ሕወሓት ተፈጢሩ ዘሎ ፖለቲካዊ መገመማ ይጥቀመሉ ከም ዘሎን ዘተሓባበርዎ ፖለቲካውን ወታደራውን መራሕቲ ትግራይ ከም ዘለዎን ድማ ጀነራል ጻድቃን ነቒፎም እዮም ብተወሳኺ እውን ጀነራል ጻድቃን ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝውላዕ ሓድሽ ኩናት ካርታ ሃገራት ዝቕይር እዩ ክብሉ ገሊፆም መንባሮም ይዝከር ብወገን ኤርትራ ድማ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ንኾይና ዝቕስቅስ መግለጽታት ኣብ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ሸቕሎት ፈጢሩ ከም ዘሎ ገሊጻ እያ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ንምውናን ብዝብል እተካይዶ ዘላ ጽዑቕ ፖለቲካዊ ዘመተን ወታደራዊ ምንቅስቓስን ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ከቢድ ናይ ኩናት ስግኣት ከም ዘጻላሉ ጌራ ትርከብ كتبل اتهاجر قليصايا ابز حلف عامت من الصومالي ابز حج اوان دم ناب ኤርትራ ዘቕንዐ ዝመስል በኢትዮጵያ ዝካየድ ዘሎ ዘመተን ወታደራዊ መንቀሳቐስን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዘቤታዊ ጉዳያት ገጢምዎን ዘሎ በድሆታት ናብ ደገ ንምጥምዛዙ ዝግበር ዘሎ ስልት ምዃኑ እውን ይትንትን እዩ ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስል ነይሮም ስለመከታተልኩም ነመስግን ሰላም